باجمال، اساں انہاں دے بے حد مشکور ہیں۔ ساݙے میلے وچ تشریف گھن آئے، اساں انہاں کوں welcome آہدے ہیں سئیں۔ کمال مہربانی سئیں۔ ساݙے عمران ممبر صاحب، اساں انہاں دے وی ٻہوں بے حد مشکور ہیں، انہاں کوں welcome آہدے ہیں سئیں۔ ساݙے میلے وچ تشریف گھن آئے، کمال مہربانی۔ اسد پہلوان گرماݨی۔ اے جی میں بابر علی۔ پہلوان۔ مہر غلام علی، شہزاد جنگلہ صاحب، انہیں کوں سئیں میلے دی پڳ ٻدھیندے پئے۔ ساݙے قابل عزت، قابل احترام سئیں، ہاں سئیں، ساݙے نواب خان لاشاری صاحب، او وی پیڑے تشریف گھن آون سئیں۔ انہیں کوں دستار بندی کریندن ساݙے میلے مالکان، اور اساں انہاں دے بے حد مشکور ہیں، انہاں کوں welcome آہدے ہیں سئیں۔ ایویں ہک منٹ کیتے ساݙے پیڑے تشریف گھن آسن، اساں انہاں کوں میلے۔ ساݙے قابل عزت، قابل احترام مہر غلام علی شہزاد جانگڑا صاحب کوں اے حاجی محمد مکی صاحب میلے دی پڳ پئے ٻدھیندن سئیں۔ اللہ انہاں دی زندگی رکھے، اللہ انہاں کوں ترے ݙیوے، ترے ݙیوے۔ شاباش۔ حاجی محمد مکی صاحب کوں وی میلے دی پڳ ٻدھیندے پئے اور ظفر بلوچ انہیں کوں میلے دی پڳ۔ اللہ زندگی رکھے۔ آؤ سئیں، بیٹھو۔ ہاں۔ ادھر دیکھ۔ ادھر دیکھ۔